مرچی ایں پرہجومیں اے پریس کانفرنس ءِ تہا موجود مئے صحافی حضرات، سوشل میڈیا، پرنٹ میڈیا، الیکٹرانک میڈیا، ما شمئے فرضا چہ ساتھ ساتھ شمئے منت ءَ گراں کہ شما ہر وہدا شارٹ پیریڈ ءَ کہ ما شمارا لوٹائیناں، شما پریس کانفرنسانی تہا، پارٹی ءِ مئے پروگرامانی تہا ہر وقت ساڑی ات۔ و اے ہجومیں پریس کانفرنس ءِ تہا بی این پی عوامی ءِ مئے کماش، مئے تمامیں ورکر، مئے ہمکوپگ و پنجگور ءِ باشعوریں مخلوق کہ مرچی پریس کانفرنس ءِ تہا اتکگ انت۔ اے پریس کانفرنس ءِ مرچی مول و مراد کہ ما ہما جاگہ نشتگ انت کہ ادا نواب، شہید نواب اکبر خان ءِ چوک کہ آ میر اسداللہ ءَ شہ وتی ایم پی اے فنڈاں اے شہید اکبر خان ءِ چوک ءَ را، یادگاری چوک ءَ را کہ جوڑ کرتگ ات، ادا شرپسندیں مخلوق ءَ گوں وتی سازشاں، یک بلاہیں سازشے ءِ تحت ءَ ایشاں آتا اے چوک ءَ را کستیں نواب صاحب ءِ تصویر و نواب صاحب ءِ کستیں ہما گھوڑا کہ آئی آخری ٹائم ءَ، اونٹ کہ ہما آخری ٹائم ءَ سوار بوتگ ات، آئی ءَ وتی گس و جاہ، وتی مڈیک درا یلہ داتنت۔ پہ بلوچ ءِ، بلوچ ءِ سرزمین ءِ خاطرا آ شت ماں جنگل و کوہانی تہا، بلے ادے زوراوریں حکمراناں یک سازشے ءِ تحت ءَ اکبر خان ءَ کستیں شہید کرت، بلے آئی ءِ یات مرچی ہر بلوچ ءِ دل ءِ تہا انت۔ آئی ءِ یات مرچی ہر بلوچستان ءِ لکاری ءِ کرا انت، مرچی آئی ءِ یات ہر بلوچ ءِ دلانی تہا انت۔ منی واجہ و صحافی حضرات، مرچی اے پریس کانفرنس ءِ توسط ءَ کہ دو روچ چہ ساری گورنمنٹ گرلز ہائی سکول مستونگ ءِ تہا کہ بم بلاسٹنگ بوت، آئی تہا مئے کسان سالیں جنکک کہ شہید کنگ بوتنت، مرچی پریس کانفرنس پرزور آئی ءِ کسے مذمت ءَ کنت۔ پرچا کہ ادا بلوچستان ءِ تہا اے ظلم و زیادتی نہ صرف مرچی بوگا انت، بلکیں چہ 1948 ءَ بلوچ ءِ سرا مختلفیں ادواراں گوں مختلفیں طریقہ کاراں ما مئے مخلوق ءَ را، مئے راہشونانا، مئے ہما سوچ کہ آئی پہ بلوچستان ءَ پہ بلوچ مخلوق ءَ دارگا انت، آیانا مختلفیں ادواراں کستیں جنگ بوگا انت، شہید کنگ بوگا انت۔ یقیناً اے شہید اکبر خان ءِ چوک کہ واجہ میر اسداللہ ءَ گوں یک سوچے ءِ بنیاد ءَ ہما قومی سوچ ءِ حوالہ ءَ آئی ءَ کہ اے چوک ءَ را جوڑ کرتا، اے مزنیں تاریخ ءِ رقم بوتا۔ پرچا کہ شہید نواب اکبر خان آ بلوچ ءِ راہبر بوتا، آ بلوچ ءِ دیمروی ءِ خاطرا آئی مختلفیں ادواراں، مختلفیں وہد و پاساں نواب صاحب ءَ کستیں بلوچ ءِ نمائندگی کرتا۔ من ءَ یاد انت کہ بلوچستان ءِ تمامیں ایم این اے یا بلوچستان ءِ تمام ایم پی آنی تہا واحدیں مردم بلوچستان ءِ تہا دو بوتگ انت۔ شہید نواب اکبر خان بوتا کہ آئی ءَ قومی اسمبلی ءِ تہا بلوچی حلف زرتا۔ دومی واجہ میر اسداللہ بوتا مئے پارٹی ءِ سروک راہشون واجہ میر اسداللہ ءَ 2008 ءَ آئی ءَ ہم بلوچی ءِ تہا حلف زرتا، وتی زبان ءَ حلف زرتا۔ یقیناً اے تاریخ رقم انت۔ نواب صاحب ءِ ہما یاد ءِ خاطرا کہ مئے آؤکیں نسل سرپد بہ بیت کہ اے چوک چون جوڑ بوتا، کیا کرتا، او اے کستیں اشتر ءِ سرا کئے نشتا۔ اے تاریخ ءَ رقم کرتا، بلے ایشی سرا ما ہمے سرپد باں کہ بلوچستان ءِ تہا ہما زوراوریں قوتاں کہ آ مانچو گوشت کہ مختلفیں ادواراں آیاں کستیں دا مئے راہشوناں شہید کرتا، بلے آیاں اے چوکاراں برداشت کرت نہ کرت۔ ادا بلوچستان ءِ سی ایم واجہ سرفراز بگٹی کہ آتا، چہ آئی ءَ چہ پد اے واقعہ بوتا۔ آئی ءِ زند ءَ ہم نواب صاحب ءِ زند ءَ ہم نواب صاحب ءَ را گوں آئی ءِ لشکر ءَ آئی ءَ قبول نہ کرتا۔ ادا آتا آئی ءِ تصویر ءَ را دیستا، آئی ءَ کستیں ادا ہم گوں وتی دل ءَ ایشرا قبول نہ کرت و مرچی صورتحال شمئے دیما تمامیں صحافی حضراتانی۔ بلے ما گوشنت کہ اے چوک یا روڈ بنت یا شہیدانی نام ءِ سرا لائبریری جوڑ کنگ بنت تو یقیناً آ تاریخ ءِ تہا رقم بنت۔ واجہ۔